عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يوم زيناتات حيزولكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبالو حبريتاتات نابيتو مستعانو أقدموا ملقتو يدما نوتيفيكيشن خبت حكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواغي ترسعون أمريكا نتي كاود بتاعنا عالم كتلك مخانا قد ما حدا عمت الذهبة متنقاطام مسرت بمقبار بوقعي أبالنا تاسحيبام ترامب نخالا جزي سلطان أبز حزولو معلتي كابز جبرو بريزيدنت أو سنتات حدم كاود بتاعنا عالم مسحاب زبيلينيرو جبراود ما خوين لهم بز مسرت دحرت وسانة صندوق علم أمريكا أبجنبا سويسرلاند كابز ركب وانا بيت عفت ود بتاعنا عالم كمز وردت مع خنزينا ريترس أقالي حلم كفلتات قدات عنا وتا أمريكا زوجوا حبراو مجلتي هاجر مسود بتاعنا عالم دحر حجي زهل وعزمدنا زتوسنن مسرح موتا نمززام أبزد اللي زدها بتراي مخانا نتيروم حدا لعلوي بعد سلطان تعنا أمريكا أبتتكال كم تعذابين كنساتف وي داغما كنصنبر زخونه مدب يابلنا كبل تسميع لهم أمريكا بعلم وأكال أبيلازي كونس بغتتا مساجرات أمقزطار حمامات كالوت قدامنا تزباو تعنا كتسرح مدب كم زلوا ونافليت لهم هاجر كابتي بيتي بياو دكتور تيدروس أدحانوم زمراحم لعلي 209 عن هاجرات زابلاتو ودب كتسحب موسانم أب أمريكا عمل العالم النزر كابون تفتات عنا زهاس مخاني قلت علم بريزيدنت ترامب قدم يعد مسلطانهم كاود بتاعنا عالم كسحب زوسن له مخنياتم مثل بدا كوفيد 19 تاساسر كوينم تثبيت زتقبروا له نغرات كمالا بزي مخالو بمتكاس جو بايدن سلطان وايت هاوس دحر محازوغن اتو غداي تاغواغي لي صانيحهم امريكا كاود بتاعنا عالم طرح زي كونم ابز قرب اوان كاب كالوت حاله اكال ود بحبرات هاغرات زغونو تكالات كتوص وسينا مهلواز فلت كوينم ات بريزيدنت ترامب كامبورد سلام إلو زتاتا توزلو ودا بدما نيوترا ودب حبرات هاجرات يدخم على تباهيلي نكفن نابتخالي زينا مسنسجر روسيا يوكرين أمريكان أبو دابي تاريخاوي سلساو زتا كايدا مخانن تقاليتوم لو مع عربي تزاتيت روسيا يوكرين أمريكان أب حبرات إمارات عرب كزرار مخانم تقاليتو لهم أزي مسكو قدمي أستات 4 عامت أبلعلي يوكرين ملء ورار كابت جمر ندحر سلستين هاجرات زتا ساتفالو نايم جمر تأخيبايم كريمنيل أمونغو بريزيدنت فلاديمير بوتينن لوخات أمريكان أموسكو دحري زتا قايد زررب سبا سلطان روسيا أبو دابي زكايد زررب كساتفو مخانم الرقاقيتوم روسيا نوتوم زرربات بخلو مداي تقمت كتبلكوا انت قلتاتهم قدات قزاعتها محدرا كساب زي تفتحوغن نوح زتصنح سممع سلام كبتصاح كم زيك القليص عالم زلنسكي أقدمو أب عالم وقطوا مدرخ أبز اسمعو مدرم محازوت إيروبايان هاجرات أنصار روسيا سقمتي أموسادم بوليتيكا ودليتي يابلن كبلي نقيفوم أبتي بحاموس مشات مسبوتين كالوت كلتا أمخرت روسيان زتخايد ركبم ستيف ويتكوف زركبوم سلسة وكلتا أمريكا سبا يقالون دولان ترامب جارن كوشنرن تاريخيبا من بارامي فلاتن أمخاري كريمنيل يوري يوشاكوف اتي زررب كونن هاناتن أزي قلوتن مخانو كوان تقلتم قزاتاو قدات كي تفتح الزخون يخون سممع نبار سلام كبتصحم كم زيك ليو دقي مقاليتهم ازي كساب زعوات روسيا علاماتات تفولي وتادراو سرحيت كتكتسو لياد مايلوم وشاكوف وسيخو روسيا اب دبلوماسا وفتاح لباو تقدس سنة كم زلوا يسميرلوم ابز حلف عامت اب الاسكا امونغو ترامب بوتينن زتخايد وعلى بموكاس بمسارتتي اب انكاراج زتسمى معلوك امر نتقزاتاو قداي كي تفتحم نويح زتنح فتاح كرقاقز يزبل تسفاين لنلوم ويتكوف زحلف عامت روسيا كم أكل نيتي كله زخر سممع سلام أمريكان إيروبان نيوكرين دولدولو حسنة تتاكبا كتفقد لن كم زتسمامعات قليتو نيريوم زلنسكي أبدابوس مسترامب دحر برخابوم كرمي أبو دابي زكاير زررب وزا خونتات مريت مبرقاو يوكرين زي تفتح قداي كوينوم كم زتنحى بنتور قليتيوم متاقي كونتات مريت مبرقاو يوكرين زي تفتح قداي كوينو كم زتنحى بنتور قليتيوم كله بزعبا مريتيوم از قداي زي قناي تفتحن قبل زلنسكي أبدابوس نقازيت انياتات أبزهابو مقلتي تزاريبو منباري ذكرم يوكرين طرح زي كونت روسياوያን ون حدقت نمقبار دلوات كخون علو ميلوم روسيا يوكرين نتي كساب حجي كيف اتقوضاصرو زلا 25 ميتاويت زوبار نسك كتقرفيا تحتتم حلف بيتو هاجراو دحنت مكل خال يوكرين روستوم أموروف درو مسبة سلطان أمريكا مسحلة في بيت صحفة زلنسكي كريلو بدانوفن تزاتيو ديفيرا
አርካሚያን አብዳቦስ ይዘራረብ ነይሩ ኣብ ሕቡራት ኢሚራት ዓረብ ሓላፊ ሓፈሻዊ ስታፍ አንድሪ ሃናቶቭን ክጽንበሮም እዩ ብወገን ሩስያ ብዳይሬክተር ወታደራዊ ስለያ ትካል ሩስያ ጀነራል ኢጎር ኮስቲኮቭ ዝተመርሐ ልኡኽ ኣብቲ ኣብ አቡዳቢ ዝካየድ ዘተ ክሳትፍ ምዃኑ ተፈሊጡሎም ልኡኽ ኢንቨስትመንት ክሪል ዲሜትሪቭ ድማ ምስ ዊትኮፍ ብፍሉይ ተራኺቡ ኣብ ቁጠባዊ ጉዳያት ክዘራረቡ ምዃኖም ተሓቢሩሎም ዘለንስኪ እቲ ኣብ ዝሓለፈ ወርሒ በአሜሪካ ዝተዳለወ 20 ነጥብታት ዝሓዘ ውጥን 9 ሚእታዊት ድልው እኳ እንትኾነ ኣብ ምብራቃዊ ዩክሬን እትርከብ ዶንባስ ዘለዋ መርገፂ ካብ ናይ ሩስያ ዝተፈለየ ምዃኑ ይገሊጹ ንሱ ሩስያ ከምኡን ተገይራ ኣብ ዶንባስ ቁጠባዊ ዞባ ንምፍጣር ካብቲ ዞባ ክሳብ 40 ኪሎ ሜትር ሰራዊት ክስዕብ ምዃኑ ሓቢሩሎም ኣሜሪካ ኣብ ዶንባስ ዝርከብ ኢንዱስትርያዊ ቦታ ዩክሬን ዘቕረበቶ እማመ ንኪብ ውሕስነት ጸጥታ ንምሃብ ካብ ወታደራዊ ስርዓት ወጻኢ ነፃ ቁጠባዊ ዞባ ክህሊ ትብል ዘለንስኪ ብተወሳኺ ኣብ ዳቦስ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ወጻኢ ኣሜሪካ ንዩክሬን እትህቦ ውሕስነት ጸጥታ ምስ ትራምፕ ኣብ ስምምዕ ከም ዝበጽሑ ይገሊጹ እንተኾነ ግን ዝርዝር ሓበሬታ ይሃበን እዚ ቅድሚ ምፍራሙ ግን ኣብ ቅድሚ ኮንግረስ ኣሜሪካ ባይቶ ዩክሬንን ክቐርብ ከም ዝደሊ ይገሊጹ ናብቶ ኻሊ ዜና ምስ ንሰግር ስርዓት ትምህርቲ ኤርትራ መሰረታዊ ለውጢ ከም ዘልዮ ኣብ ዝገለጸሉ ዘሎ እዋን ዶክተር ሓሊማ መሐመድ ሚኒስትሪ ኮይና ከም ዝተመዘዘት ተረጋጊጹሎም እዚ ሽሞት ዶክተር ሓሊማ ብዘይወግዓዊ መንገዲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክስማዕ ድሕሪ ምቕናዩ ብመንገዲ ኣዋሃዲት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ብዝወፅእ ሓበሬታ እዩ ወግዓውነቱ ዝጋር ዘሎ እዚ ሽሞት ሚኒስትሪ ሓሊማ ወግዓዊ ዝኾነሉ ድማ ኣዋሃዲት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ናህላ ቫልጂ ኣብ ኤክስ ብዝዘርግሓቱ ሓበሬታ እዩ ዝረጋገጽ ዘሎ ናህላ ብረቡዕ 21 ጥሪ ኣብ ኤክስ ኣብ ዘርግሓቱ ሓበሬታ ምስ ሓዳስ ሚኒስትር ትምህርቲ ክብርቲ ዶክተር ሓሊማ ምረኻበይ ክብሪ ስማዕን ድሕሪ ምባል ዝርርበን ኣብ ቀዳምነት ትምህርቲ ኤርትራ ዘተኮረ ኮይኑ ውስጠ ርዲእታ ድማ በትን ሙሉዕ ዕድማ ኣብቲ ጽላት ዘገልገለቶም መልክዕ ዝሓዘ ክትብል ገሊጻ እያ ስርዓት ትምህርቲ ኤርትራ መሰረታዊ ድኽመት ከም ዘለዎ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ዝተፈላለዩ አጋጣሚታት ገሊጽዎ እዩ ናብቲ ኻሊ ዜና ምስ ንሰግር ሰበመዚ ቤት ጽሕፈት ኢሚግሬሽን ኣሜሪካ ኣይስም ብሰሉስን ወዲ 5 ዓመት ቆልዓ ከም ዝኣሰሩ ሰበመዚ ኣብያተ ትምህርቲ ሚኒሶታ ጠበቓ ስድራ ቤት ናይቲ ዝተኣስረ ቆልዓን ሓቢሮም እቶም ሰበመዚ ኣይስ ነቲ ኣድሪያን ኣሌክናደር ኮንጆ ዝተባሃለ ኣቦም እቲ ኣብ ኣዚለ ዝመሃር ሊያን ራሞስ ብመኪና ናብ ገዝኡ እናተወን ከለዮም ደው ኣቢሎሞም ኣይሳቤ ክሳብ ዘውፅኦ መግለጺ ነቲ ህፃን መሓዝ ዕላማ ናይ ነበረን ድሕሪ ምባል እንተኾነ ግን ነቲ ዘይሕጋዊ ዝኾነ ኣቦን መሓዝ ኣብ ዝፈተኑሉ ነቲ ቆልዓ ሓዲግዎ ከም ዝሃደመ እዮም ገሊጾም ሓንቲ ካብ ላዕለዎት ሓለፍቲ እቲ ቆልዓ ዝማሃረሉ ቤት ትምህርቲ ዝኾነት ዘና ስተንበክ ኣብ ኤክስ ኣብ ዝስፈረቶ ጽሑፍ ንምንታይ እዮም ወዲ 5 ዓመት ቆልዓ ዝኣስሩ ድሕሪ ምባል መቸም እዚ ህፃን ገበነኛ ወይ ገበነኛ ክኸውን ኢልኩም ኣይክትነግሩንን ኢኹም ክትብል ተሰሚዓላ ሰበመዚ ኣይስ ሓደ ገበነኛ ዘይሕጋዊ ካብ ኣይስ ክሃድም ንውላዱ ኣብ ብርቱዕ ቁሪ ሓዲግዎ ምስ ሃደመ ሰበመዚ እቲ ቆልዓ ብጽቡቕ ከም ዝተሓዝዮም ገይሮም ክብሉ ገሊጾም ኣለዉ ብምስዓብ ሰበመዚ ኣይስ እቶም ስድራ ኣብ ገዝኦም ክትሓዙ እቲ ቆልዓ ኸ ምስ ኣይስ ክጸንሕ ተደጋጋሚ ፈተነታት ከም ዘካየዱ ይገልጽሙ እቲ ኣቦ ግን እቲ ቆልዓ ምስኡ ክኸውን ከም ዝደለየ ገሊጹ ኢሎም ጠበቓ ስድራ እቲ ቆልዓ ዝኾነ ማርክ ፕሮኮሽ ብሓሙስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሊያምን ኣቦን ኣብ ቴክሳስ ሳን አንቶኒዮም ኣብ ዝበሃል ቤት ማእሰርቲ ከም ዘለውን ኣኽባሪ ሕጊ ክረኽቦም ይፍትን ከም ዘሎን ገሊጹሎም ማርክ ፕሮኮሽ እቲ ቆልዓን ኣቦኡን ፖለቲካዊ ዕቑባ ንምርካብ 2024 ካብ ኢኳዶር ናብ ኣሜሪካ ከም ዝኣተው ተሓቢሩ ዘሎም ናብቲ ኻሊ ዜና ምስ ንሰግር ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣሜሪካ ናብ ኢራን ገዘፍቲ ወታደራዊ ናውቲ ከም ዝሰደደት ኣፍሊጡ ኣብ መንገዲ ኢራን ብዙሓት መራኽቢ ኣለዋና ናብኡ ዓባይ ኣብርሃም ሊንከን ዝተሰሜት ናይ ጽዕነት ነፋሪት እውን ኣላ ዝኾነ ነገር ክኸውን ኣይደልኒ ግን እንታይ ከም ዝኸውን ክንርኢ ክንግደድ ኢና ክብል መልእኽቶም ሓላሊፉሎም ካብ ሮይተርስ ሃረትዝን ካልኦት ምንጭታትን ክሳብ 22 ጥሪ 2026 ዝወፁ ጸብጻባት መሰረት ብምግባር ኣሜሪካ ብልዕሊ ኢራን መጥቃዕቲ ክትፍጽም ትኽእል እያ ዝብል ግምታት ምስ ወታደራዊ ምድላዋት ኣሜሪካ መጠንቀቕታ እስራኤል ዝለዓለ ወጥሪ ከም ዘሎ ተገሊጹ ዘሎም ይኹን እምበር ክሳብ ሕጂ ብወግዒ ዝተረጋገጸ ነገር የለን ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር እዋናዊ ኩነታት ዶባት ኤርትራን ትግራይን ብዝምልከት ምምሕዳር ትግራይ መብርሂ ሂቡ ኣብ ቀረባ እዋን ኣብዚ ከባቢታት ይካየዳሎ ምስ ዝተባሃለ ምንቅስቓሳት ብተኣሳሰር ዝተፈላለዩ ሓበሬታታት ክዝርግሑ ምጽንሖም ይፍለጥ ከተማ ዓዲግራት ሓዊሱ ንኤርትራ ብቀረባ ኣብ ዝርከባ ከባቢታት ብነቕፋ ዕዳጋታት ይሳለጣሉ ዝብል ሓበሬታ ካብ ዝዝርጋሕ ጸኒሑ እዩ በኣቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ፓርቲ ስምረት ኣብ ክልል ትግራይ ብፍላይ ኣብ ከባቢ ዶባት ኤርትራ ኣብ ዝርከቡ ቦታታት ዘይሕጋዊ ንግዲ ይካየዳሎ እቲ ዕዳጋ ዝሳለ
ዝፋለጥ ሓደ ናይ ኤርትራ ናቕፋ ብናይ ኢትዮጵያ 8 ብር ሒሳብ እዩ እዚ ዘይሕጋዊ ተግባር ኣብ ትግራይ ዘሎ ናህሪ ዋጋታት ዝለዓለ ክኸውን ገይርዎ ኣሎ ነዳዲ እውን ናብ ኤርትራ ይሰግራሎ ክብል ይኸሲሱ ነይሩ ነዚ ኣመልኪቶም ምላሽ ዝሃቡ ናይ ክልል ትግራይ ሓላፊ ቤት ጽሕፈት ርክብ ህዝብታት ዝኾኑ ኣቶ ቃላይ ኣሰፋ ኣብታ ክልል ናይ ዘሎ ህዝቢ ሽግራት ንምጉልባብ ዝግበር ጻዕሪ ብዝብል ነቲ ክስ ነጺገምዎ ኣለዉ ናቕፋ ኣብ ትግራይ ኣትዩ መዕደግን መሸጥን ክኸውን ኢልካ ምሕሳብ ኣጸጋሚ ክብሉ እውን ተሰሚዖም ኣለዉ ናቕፋ ኣብ ክልል ትግራይ ኣሎ ዝብል ዝኾነ ይኹን ኣካል መጺኡ ክዕዘብ ይኽእል ክብሉ እውን ወሲኾም ኣለዉ ሕጂ ዘሎ ዘይሕጋዊ ንግዲ ዘይኮነ ልክዕ ከም ናይ ካልኦት ክልላት ህዝቢ ትግራይ ምስ ጎረቤቱ ህዝቢ ኤርትራ ህዝቢ ምስ ህዝቢ ዘካይዶ ዘሎ ርክብ ክብሉ ሓቢሮም ኣለዉ ናይታ ክልል ቤት ምኽሪ ንግድን ማሕበራትን ብወገኑ ነቲ ሓበሬታ ሰሚዕና ንምጽራይ ፈተነታት ጌርና ኢና ዝበለ ኮይኑ ኣብ ከተማታት እውን ተዓዚብና ኣለና እቲ ዝበሃልን ዝረኣናዮ ሓቅን ኣዝዩ ዝተረሓሓቀ ክብል ገሊጹሎም እምበር ክስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም